دے 1500 سبسکرائبر، تہاݙی محنت، تہاݙی محبت۔ بالکل۔ سبسکرائبر تھی ڳن، ساݙی پارٹی بݨدی ہے۔ تھوڑا انہیں کے سامان وغیرہ گھننے۔ ڳالھ پارٹی دی نہیں، تساں سارے بھائی وے، تہاݙے سبسکرائبر رہیو تھن، ساکوں دلوں خوشی تھئی ہے۔ بالکل۔ پورے علاقے the channel ہے۔ بالکل صحیح، بالکل۔ اساں رل مل تے، تساں محنت کیتی، اللہ سئیں تہاکوں رنگ لائے۔ جی۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینا ہے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن، جلدی نال راشد بھائی کوں جا کرو لائک، شیئر، سبسکرائب۔ ول کرینا اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙے سبسکرائبر تھی ڳئے ہن 1.5۔ تو میرے دوست میرا ایویں سر کھادی کھڑن، ایویں سر کھادی کھڑن، میں تہاکوں کیا ݙساں، او آہدن بس ساکوں سیلیبریشن پارٹی ݙتی ونڄے۔ شاہ زیب بھائی وی میرے نال ودن، ہݨ وی نال ودن، لیکن انہاں وی آکھے، بار بار آکھے، میں کہ یار، میں انہاں کوں تنگ آ ڳیا، میں کہ یار، دوستاں ول محبتاں انہاں نے سیلیبریشن، انہاں کوں پارٹی ݙتی ونڄے۔ ول ایں واسطے میں ہݨ تیاری کر گھدی تے آپاں ڄلدے پئے ہیں شہر اپݨے اڄ۔ تے شہر ڄلدے آپاں، گݙی اپݨی ریڈی کھڑی ہے بالکل۔ تے سدھا شہر ونڄݨ واسطے اے وی آہدی ہے کہ ہݨ شہر ڄلوں۔ شہر ڄلدے آپاں اڄ گھنسوں کیک، ول شام کوں کریسوں سیلیبریشن پارٹی۔ ول ݙوجھی ڳالھ میں تہاکوں ٻئی ݙسݨ والا ہاں کہ اساں انشاءاللہ بس ٹور ساݙا پلان تھی ڳئے، اساں نیکسٹ ویڈیو ساکوں ٹور دے اتے ݙیکھسو تساں۔ ٹور کتھاں ہوسی، او تہاکوں اڳلیاں ویڈیو چ ݙسیسوں۔ بہرحال ہݨ ٹائم ضائع کیتے بغیر اساں اتھاں ٹائم ضائع نہیں سکدے، سدھا ڄلدے ہیں شہر۔ تے باقی تہاکوں ملوا گھناں شاہ زیب۔ ݙتی ودن شاہ زیب بھائی ساتھ، او تہاکوں پتہ ہے آلریڈی ساݙے نال وی ہونن۔ شاہ زیب خود دعا سلام کروا گھنسن، اساں کوں آکھݨ دی ضرورت ہی کائنی۔ شاہ زیب۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی دے 1500 سبسکرائبر، تہاݙی محنت، تہاݙی محبت۔ بالکل۔ اے سارے دوستاں دی محبت ہے، باقی ساݙا کوئی اوندے وچ او کائنی کہ اساں آکھوں۔ بے شک تساں کمنٹ دے وچ، ساݙے ویڈیو دے وچ زیادہ زیادہ کمنٹ کیتے کرو تاکہ ساکوں پتہ لڳے ساݙی محنت چوکھی ہے۔ اساں مزید محنت کریسوں، انشاءاللہ نویاں ویڈیو گھن تے آسوں۔ باقی شاہ زیب بھائی ݙسیسن کہ اساں پلان کیتی کھڑے ہیں ٹور دا، جلد تہاکوں نویاں ویڈیو ݙیکھݨ کوں ملسن۔ بس جلد ہی ٹور، اڄ ویندے پئے تھوڑی ہک پارٹی، بھائی کوں آکھیسے بھئی تہاݙے 1500 سبسکرائبر تھی ڳن، ساݙی پارٹی بݨدی ہے۔ تھوڑا انہیں کے سامان وغیرہ گھننے ہیں تے موٹر سائیکل بݨواوݨی، ول اڳلا ٹور تہاکوں ݙسیسوں کہ کتھاں۔ انشاءاللہ۔ ہݨ آپاں ٹائم ضائع نہیں سکھݨے، شاہ زیب بھائی ٻہو موٹر سائیکل تے ڈرائیو کرو تساں، تے آپاں ایویں علاقے دا حال حویلا ݙکھیندے ڄلسوں تے سدھے ڄلدے ہیں اپݨے شہر۔ باقی ساݙے علاقے دے وچ رستے ساݙے ݙیکھ گھنو کیویں پاݨی شاݨی حالی کھڑے، تہاکوں پتہ بارشیں دا ہے پیا موسم اڄ وی خراب ہے، باقی تہاݙے علاقے دے وچ کیویں ہے؟ بیک دوستو، آ چکے ہیں اپݨے شہر کیلے وال دے وچ، انٹر تھئے ہیں ماشاءاللہ۔ تے موسم جیویں بارشیں تہاکوں پتہ ہے، اینڈ اتھاں روڈ کھڑے ہیں بھرے۔ تے کیلے وال دی اڄ میں تہاکوں اپڈیٹ ݙیندا پیاں۔ اے چیک کرو سئیں، روڈاں دے اتے پاݨی چیک کرو، کیا ہی بات ہے۔ عوام ایویں سمجھو اے ہک ساݙے واسطے منی دریا ہے، دریائے چناب، دریائے ستلج آکھ گھنوں چلو۔ باقی ایویں شاہ زیب میرا سدھا چھکی جو مستری دے متھے لڳدے ہیں، مستری دے متھے لڳ کے ول باقی اڳلا جیڑھا سین ہوسی ول او ݙکھیسوں دوستاں کوں انشاءاللہ۔ ول دوستو، اساں آ ویندے ہیں سدھے مستری صاحب کول۔ مستری صاحب ہوریں اپݨا موٹر سائیکل ایویں کھولی پن۔ میں کہیا یار، ایکوں سارے کوں کھول سٹو اڄ، ایندی ٹیوننگ کڈھو، ایکوں جیڑھا تاں بالکل زبردست قد بݨا ݙیو، کیونکہ اساں ٹور تے تہاکوں پتہ ہے ونڄݨ والے ہیں۔ مستری بڑی محنت کیتی پن، اڄ ایویں سمجھو پورا موٹر سائیکل کھلوا سٹے میں، سارے دی ٹیوننگ، سروس، یہ وہ اوکے کرا کے، کیونکہ تہاکوں پتہ ہے بھرا تہاݙا ول ویسی، اے اچھے اچھے ولاگ دا ول تہاکوں پتہ ہے ہݨ بݨاوݨے نا، ایں واسطے سفر کرݨا پوسی۔ ایں سفر واسطے تے ول اے اپݨی سواری لیجنڈر اپݨے کول بݨواوݨا ضروری ہے۔ جیڑھا اڄ آپاں مستری صاحب کول آئے ٻیٹھے ہیں تے مستری صاحب وی موٹر سائیکل کوں کھولی پئے، دل لا کے او وی کم کریندا پئے۔ میں کہیا یار، ایکوں سارے کھول، مستری صاحب بڑا قابل ہے۔ میں سامݨے ݙیہدا میں شبیر صاحب کیلے وال، شجاع آباد روڈ دے اتے ماشاءاللہ ٻہوں ہی اچھا کاریگر ہے اور کم وی اچھا لاجواب کم کریندے۔ کم کروا کے ول آپاں تھی۔ موٹر سائیکل تھی ڳئے بالکل ہی تیار، ریڈی تھی ڳئے۔ ہݨ میں آیا وداں اتھاں کن ٹرائی کراں۔ پہلے استاد کے ٹرائی کر آیا، ول ہݨ میں ٹرائی کریندا وداں۔ پر میرے کوں لڳدا کم تھی ڳیا ہے۔ ایندے بعد ڄلدے ہیں کوئی، شاہ زیب بھائی کوں بکھ لڳی ٻیٹھی ہے، میرے خیال ہے بکھ لڳی ٻیٹھی ہے، اوکوں ڄلدے ہیں کوئی اوندے تواضع خاطر تواضع کرینے۔ ول اوندے بعد ول کیک شیک گھننے ہیں کوئی، کیونکہ تہاکوں پتہ سیلیبریشن پارٹی ݙیوݨ والے ہیں آپاں۔ تے ول کیک شیک گھن تے انشاءاللہ ول گھر ڄلسوں۔ باقی ݙینہہ دا اڄ سارا ایویں سمجھو کیلے وال شہر دے وچ مک ڳیا اڄ۔ ول تہاکوں پتہ سارا ݙینہہ دا اپݨا موٹر سائیکل کوں بݨوینے لڳ ڳئے، ول بکھ لڳ ڳئی ساکوں، سارا ݙینہہ ایویں موٹر سائیکل دے پچھوں ٻہہ ٻہہ کے اخیر بݨ ڳئے۔ ٹرائیں شرائیں میں گھن گھدن، ماشاءاللہ ٻہوں اچھا موٹر سائیکل بݨ ڳئے۔ ول آپاں آ وینے سموسیاں آلی دکان تے، تہاکوں پتہ فیورٹ ہن، جیں دوست بھرا کھاوݨے ہن جی بسم اللہ۔ ول ساکوں تاں بکھ لڳی پئی ہے، شاہ زیب بھائی سامݨے ٻیٹھے، تہاکوں پتہ پچھدا ہے اڄ نہیں۔ ول میں ول ہی پچھدا پیاں اپݨے، کیونکہ میرے تاں ویور تہاکوں پتہ جان ہوندن نا، آپاں تاں پچھسوں کہیں دوست کھاوݨا ہوئے۔ ول آپاں سموسے کھا تے ول آ وینے شاہ زیب بھائی تھوڑی جہی دوائی گھنی میڈیکل سٹور توں، اتھوں دوائی گھن تے ول روانہ تھیسوں، کیونکہ سامان اساں سارا گھن چکے ہیں۔ ول آپاں تھی وینے ہݨ روانہ گھر والے پاسے، کیونکہ پارٹی دا سامان ہی گھن گھدے سے، موٹر سائیکل دا کم ہی کرا گھدے سے، سارے کم اڄ سارا ݙینہہ اپݨا شہر دے وچ گلوال لڳ ڳئے، سارے کم مکا کے ہݨ آپاں ڄلدے پئے ہیں واپس گھر۔ گھر ڄلدے ول انشاءاللہ ملدے ہیں۔ دوستو، آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتے، سامان سمون ایویں گھن کے ریڈی کر کے، بس ہݨ ایویں شام کوں، بس شام کوں تھیوݨ والی ہے، تے دوستاں کوں کٹھا کرݨا، بس شغل بݨاوݨ والے ہیں۔ اور تساں ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو۔ اور سارے دوستو، جیویں تہاکوں پتہ ہے شام تھی ڳئی تے پارٹی دا اساں اہتمام کیتی کھڑے، تہاکوں میں شروع وچ وی ݙسے تے اڄ آپاں سبسکرائبر جیڑھے دوست میرے ول ول آندے کھڑے ہن، دوست ہک آ ڳئے، باقی ٻئے وی آوݨ والے ہن۔ السلام علیکم پیارے بھائی، کیا حال ہے؟ وقاص بھائی آ ڳئے، باقی بھائی ہی آوݨ والا ہے۔ اتھاں ذیشان وی ٻیٹھے تھیا، باقی سامان شمان ریڈی چھوہراں کر گھدے، جیڑھا کجھ میرے کول تھی سڳدے، تہاکوں پتہ ہے ول جیڑھا کجھ ساݙی حالی ہے، او تاں اساں کریندے پئے، اپݨے دوستاں کوں راضی کریندے پئے۔ بار بار او آہدے کھڑن، یار تیݙے سبسکرائبر اتنے تھی ڳئن، اتنے تھی ڳئن، تیں حالی تک ساکوں پارٹی نہیں ݙتی۔ میں کہ یار کوئی مسئلہ نہیں بھرا، تہاݙا لازمی ݙیسی، جتنا کجھ تھی سڳسی لازمی ݙیسی۔ ہݨ سامان اساں کٹھا کر گھدے، ڄلدے پئے اتے، اتے ڄلدے ماحول بݨے تھوڑا جیہا پارٹی دا، تہاݙے نال شیئر کریسوں۔ سامان چاوا جلدی جلدی سامان ڄل سیٹنگ کر ݙو۔ ذیشان نکلا ویندا وا، کݙے ویندا پئے؟ یار ایویں ہک منٹ ساکوں ݙے چا۔ ول آکھسیں یار پارٹی ݙتی ہے، اس تے ول جیڑھا تاں میں حامی کراں، میری انتظار نہیں سی کیتی یار۔ ول ساکوں بعد وچ گلہ نہ ݙیویں ول۔ ٹھیک ہے؟ بس چھوہر اتے چڑھدے پن، میں دکان جلدی جلدی بند کر گھناں، ول ایندے بعد ملدے ہیں۔ پڄ ڳئن اتے سارے سامان شمان لئی کھڑن تے ہݨ آپاں ایویں جلدی جلدی پوڑیاں تے چڑھ کے تے ڄلدے پئے ہیں۔ انجوائے تھوڑا جیہا پارٹی دا ماحول تہاکوں ݙکھینا۔ ذیشان دا کمنٹ گھندے پئے آیا کہ اے خوش ہے کیا نہیں، کمنٹ ایندا تساں سݨسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام راشد بھائی، کیا حال ہے؟ الحمدللہ پیارے بھائی، جیویں کہ تساں ساکوں چیلنج ݙتا ہے، تو بار بار آکھے، روزانہ آہدے ہاوے کہ یار ساکوں پارٹی ݙے، پارٹی ݙے۔ تے ہݨ میں تہاکوں ہم تاں ایویں بس چھوٹی موٹی پارٹی آئی، باقی تساں ایویں ہݨ تحمل رکھو۔ اللہ سئیں جیں ویلے میکوں زیادہ سبسکرائبر ݙیندا پئے، تھوڑا جیہا کم چلدا پئے، انشاءاللہ تہاکوں گرینڈ پارٹی ݙیساں اور کہیں اچھے ہوٹل دے اتے ݙیساں۔ فی الحال تہاکوں اے پارٹی کیویں لڳی ہے؟ راشد بھائی، ڳالھ پارٹی دی نہیں، تساں ساݙے بھائی وے، تہاݙے سبسکرائبر رہیو تھن، ساکوں دلوں خوشی تھئی ہے۔ بالکل۔ صرف اے نا ہک محبت ہوندی ہے انسان دی، باقی کوئی کھادے کھوائے دا کوئی انسان بھکھا نہیں ہوندا۔ تہاݙی اے لکھ روپے دی ڳالھ ہے۔ محبتاں ہن۔ جی۔ تے ڈھیر ڈھیر مبارک ہووے تہاکوں۔ ساکوں بڑی تہہ دلوں خوشی تھئی ہے۔ مبارکاں، ساکوں ایہا خوشی تھیندی ہے جیڑھے ساݙے بھرا ساکوں ایہو سمے ساݙے ساتھ ݙیندے پن، جیڑھے ساݙے نال ہݨ بھیا کولوں پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھیا دا اڄ اوویں خوش لڳدا کھڑے، میکوں پہلے پتہ ہے کہ اے خوش لڳدا کھڑے، باقی ایندے کمنٹ وی سݨ گھنو۔ میں خوش کیوں نہ تھیواں؟ تیرے ویور ڄاݨدے، میں ہر ولاگ اچ تیرے نال ساتھ بالکل، تساں بڑا ساتھ ݙتے، تہاݙی بڑی مہربانی ہے۔ پورے علاقے the channel ہے۔ بالکل صحیح، بالکل۔ اساں رل مل تے، تساں محنت کیتی، اللہ سئیں نے تہاکوں رنگ لائے، جی۔ تہاݙے ماشاءاللہ جتنا تہاݙا ڈریم ہے، اتنے تہاݙے سبسکرائب پورے۔ بالکل، ساݙا ڈریم جتنا ہے، ساݙے الحمدللہ 1.51K ساݙے جیڑھا تاں سبسکرائبر تھی چکے ہن، اور انہاں پارٹی جیڑھی آکھی، او پارٹی دا وعدہ ہی اڄ پورا کر گھدے سے۔ باقی پارٹی دے بارے تساں کیا آکھسو؟ اساں پارٹی جیڑھا کجھ ساݙے کول تھی سڳیا، اساں ݙتی ہے تہاکوں۔ پارٹی سئیں جتنی تھی ڳئی، اس پہ تو وی ٻہوں ہے، ہݨ کوئی انجوائے کرݨا ہے، ذری شوئے میرے نال چل کرݨا ہے۔ بالکل، بالکل۔ باقی آخری کمنٹ ساݙا وقاص بھائی ٻیٹھے، انہاں کولوں وی پچھ گھننے ہیں۔ ساݙے طرفوں تہاکوں ہک دفعہ ول دل دی اتھاہ گہرائی نال مبارکاں تھی ونڄن۔ بڑی مہربانی سر، خیر مبارکاں۔ باقی آخری ساݙا بھائی ٻیٹھے، ایندے دی کمنٹ گھن گھنوں۔ ول بعد وچ مولوی ایں نہ آکھے۔ وعلیکم السلام۔ اے بھرا میرا، مولویاں دا کم تہاکوں پتہ ہے، اوہ کھاوݨ دا ہوندے۔ مولوی پہلے ݙیکھو، اے تھوڑی جہی پارٹی جیڑھی ہے نا میری، تے مولوی پہلے کھاوݨ والے پاسے شروع تھیا ٻیٹھا ہوئے۔ ٻئے بھرا اے ݙیکھ، اے اتھ کن کھڑا ہے، لیکن ایں وی نہیں کوئی ڳالھ کیتی، اوں وی نہیں کوئی ڳالھ کیتی۔ لیکن مولوی ݙیکھو، جیویں او حلوہ ݙیکھ گھنن تے بس حلوے دے نال جڑ ویندن۔ آپاں ہیں واسطے ایڈوانس آ ٻیٹھے ہیں، بھئی چلو کھاؤ پیو، چلو عیش، ہک پارٹی ہیں واسطے ݙتی نا بھئی۔ بالکل، پارٹی ݙتی تے ہیں ماشاءاللہ واسطے۔ تہاݙی ݙیکھو پارٹی ہے، ٻہوں زبردست پارٹی، باقی اوہ ساݙے علاقے کسے ملدی نہیں۔ بالکل۔ بندہ جو بھئی ارجنٹ بندہ کم کر گھنے، اتھی تھیندا کائنی، بس ول جیڑھی ہے۔ بس او کیتا وعدہ جیڑھا تہاݙا ہے، او اساں پورا کیتے سے۔ اے تہاݙی چھوٹی جئی پارٹی اساں فی الحال قبول کریندے پئے ہیں۔ اڳلے جیڑھے تہاݙا چیلنج ݙیسوں تہاکوں سبسکرائب انشاءاللہ تساں باقی ویوراں کوں آکھسو، ݙیکھݨ والیاں کوں آکھسو، زیادہ زیادہ ساکوں سبسکرائب کرن۔ ول انشاءاللہ آپاں گرینڈ پارٹی دا انعقاد کریسوں۔ اور تہاکوں پیزا چلسی۔ انشاءاللہ ضرور بھائی جان۔ بس اے تہاݙے دعاواں، تہاݙے محبتاں، ویوراں دے محبتاں جنہیں اتنا سبسکرائب کیتے، ساݙی ویڈیو کوں ݙیہدن۔ باقی ہݨ ٹائم نہیں سے ضائع کریندے، پارٹی کوں تھوڑا جیہا انجوائے کر گھنوں، ماحول بݨا گھنوں۔ انشاءاللہ ول باقی مزید تہاݙے نال شیئر کریں۔ ہݨ جیڑھا تاں ماحول جیڑھا کجھ میرے کولوں تھی سڳے، او میں ہاں سائیں دوستو، اے راشد بھائی ماشاءاللہ راشد بھائی، کمال آں کرو، راشد بھائی۔ پہلے راشد بھائی۔ آں کرو، آں، اے، اے، اے۔ بڑی مہربانی سر۔ راشد بھائی۔ اے راشد بھائی، میں کھویندا پیاں، زیادہ نہ کھوا۔ توں مولوی نا ہیں واسطے۔ ہاں یار، دیکھ، مہربانی کریں یار۔ بڑی مہربانی یار، دوستاں نے اتنا کوئی کیتے۔ باقی تساں ہݨ سارے خوش ہیوے نا؟ الحمدللہ۔ اے میری پارٹی دے نال۔ باقی میرے کول جیڑھا کجھ تھی سڳے، غریب وی پارٹی ہے، تے اے میں تہاکوں ݙتی ہے۔ انشاءاللہ نیکسٹ یار کھا گھنا ہے تھوڑا جیہا، اے کیا نہیں۔ ہݨ سارے کول ہک دا اتھاں میوزک the system ہویا، تھوڑی جیہاں دھمالاں کھیݙوں۔ ہوندا تاں ایہو کجھ، کیویں ذیشان بھرا؟ ٹھیک ہو ذیشان، نہ چھوڑو، مڈی آ ڳئی چھٹی۔ بس ول ہݨ انہاں کوں تاں آپاں کجھ نہیں آکھ سڳدے۔ کھاؤ پیو، عیش کرو۔ بس ویور ہݨ تساں جلدی جلدی سبسکرائب کرو زیادہ زیادہ۔ انشاءاللہ اڳلی نیکسٹ جیڑھی آپاں پارٹی ݙیسوں، او انجوائے ݙیسوں اور اوندے وچ ہک سرپرائز وی رکھسوں۔ انشاءاللہ قرعہ اندازی وی کرویسوں وچ، کیونکہ قرعہ اندازی ہوݨا لازمی ہے۔ لازمی ہے، زبردست، زبردست۔ ہݨ جیلے اپݨا تھیندے پن، کتھاں تھیندے پن، کیڑھے آپاں ہݨ کتھاں یعنی کہ اڳلی پارٹی رکھوں، جتنے سبسکرائبر تھی ونڄن اڳلا چیلنج۔ تھوڑا 2000 دے رکھ ݙیو۔ کیویں؟ 2000 دے رکھ ݙیو یا 2500 دے رکھ ݙیو۔ 2000 ٹھیک ہے، تھوڑے ہوون، 2000 دے رکھ ݙیو۔ انشاءاللہ۔ سبسکرائب کریں۔ انشاءاللہ۔ تے ہݨ جیلے 2000 سبسکرائبر تھیندے پن جلدی جلدی، انشاءاللہ ول آپاں پارٹی ݙیسوں، ول فل ماحول وی بݨیسوں۔ تے فی الحال ہݨ اتنی پارٹی آپاں ݙے چکے ہیں تے انشاءاللہ ملدے ہیں کل نیکسٹ ویڈیو وچ۔ اور انشاءاللہ میں نویں نویں ویڈیو اور اچھا ویڈیو تہاݙے واسطے بݨا کے انشاءاللہ ہݨ تہاکوں ݙکھیساں اپݨے ماحول، گاؤں دا جیڑھا ماحول ہے ولیج دا۔ تے ملدے ہیں کل نیکسٹ ویڈیو وچ انشاءاللہ۔ تب تک کے لیے خدا۔